وقت آ گیا. رمضان شریف دے دن امیر المومنین نماز فجر پڑھن واسطے گئے، دروازے داخل ہوئے، عبد الرحمان کیڈا نا چنگا، عبد الرحمان ابن ملجم، اور وہ بھی ساری امت من لی ہے دھوکھے کی گل نہیں، اصل وہ اجتہاد کی کال ہے، صحیح گل جی قاتل ضرور ہے مگر اجتہاد نہ معاویہ دن کہے نہ جی کوئی اجتہاد نہیں، جان بوجھ کے سب کچھ کر رہے لال وہ اجتہاد سی، بندہ نیک سی، ذکر کرنے والا سی، اللہ اللہ کرنے والا سی، مگر مغالطے کا شکار سی. تین بندے بہ گئے مکے چنا، تین نے فیصلہ کیتا کہ ساری امت فساد تین بندے علی دا، معاویہ دا، عمر بن العاص دا، یہ تینیں مارتے جان تو امت فساد ختم ہو سکتا، بہتر بندہ چنیا جاتا. اپنی یا سوچے میں تا دانا ابن دلی تبری اگر تہذیب والا سارا پہلا مجتہدن جنہیں ایمانداری نہ کام کیتا پاویں پیڑا ہی کیتا عبد الرحمان سے اوتھے مکا کے ترے کہ رمضان شریف دی فلاں تاریخ نے تے حملے کر. یہ مدینے آ گیا، ایک شام چلا گیا، ایک مصر چلا گیا. عمر ابن العاص کی قسمت چنگی سی، اس دن فجر پڑھاونی نہ آیا، عمر ابن خاردہ ایک آدمی آ گیا وہ جگہ تو انہوں زخمی کرتا، یہ بچ گیا. امیر معاویہ نے حملہ کیتا، وہ کامیابی نہ پھڑیا گیا، یہ وار چل گیا، عبد الرحمان کا وار چل گیا. بے حضرت علی دروازے داخل ہوئے، پیچھے بیٹھا سی، تلوار بجائی سی، زہر ماریا، تھر مبارک جس طرح آپ نے دسیا سی، اسی طرح جی حضور نے کیا اتوں زخمی ہوا، داڑھی رنگی. اس وقت حضرت علی نے فرمایا علی بالکل اس طرح جی پیاسا پانی کی تلاش ہوں چشمے تک پہنچ گیا، میری جڑی مراد سی پوری ہو گئی، میرا کچھ نہیں بگڑیا، اللہ دے رسول میرے شہادت دسیا سی، رب نے مینوں نصیب کر دیا.